ها دا ڪٿي پڳا آهيو؟ ها سگهو پسين ڪري ويٺا آهن يار، گرمي لڳي، بجلي ڪانهي يار. 16 سيٽون آهن، ماڻهو 25، هاڻي ڪهڙي طريقي سان هلائڻ کپي؟ ها با تون جيڪو آهي نه، ها 3 بجي، 3 بجي تان شپٽ تي هليا اچو، 5 ماڻهو. السلام عليڪم. وعليڪم السلام، خوش آهان، خير آ؟ ٽڪيٽ کپي، ٽڪيٽ. سڀ بڪ آهن. نه نه، بيهي ڪونه سگهندس، سيٽ کپي مون کي. سيٽ کپي اي سي واري گاڏي ۾، اي سي واري گاڏي ۾. 3 سيٽون گڏ آهن. نه نه نه، 3 لڳي آئون ڪونه ايندس، مون کي هينئر واري جيڪا گاڏي هوندي ان ۾ وڃڻو آهي. هينئر واري گاڏي ۾ وڃڻو آهي مون کي. 3 سيٽون گڏ آهن، اگر لکرائي ڇڏين ته توکي ڏيان. نه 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 نه، ضروري آهي سڀاڻي 3 بجي، اڄ وڃڻو آهي، اڄ اڄ. سڀاڻي 3 لڳي نه، اڄ وڃڻو آهي، اڄ. ابا هڪڙو آيو آهي ٻوڙو، تنهن کان پوء هن کي هڪڙي سيٽ ته ڏي گاڏي يار. استاد ڪونهي نه ڪر يار، هي مان ڦاسي ويو آهيان. گهڻي جي آ، گهڻي جي آ سيٽ، گهڻي آ؟ 500 روپيا. 1200 روپيا؟ ها با. 1200؟ نه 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 نه، اسان 500 ۾ ايندا ويندا آهيون، 1200 روپيا نه، 1200 روپيا نه. يار هن مان بس تون ڪيئن مونکي کڻي وڃي جان ڇڏائيندي يار. ڪونهي. اچي به، اچي به. ڇا؟ سيٽ ڪانهي؟ نه، پاڻي ان ۾ هجڻ کپي نه، پاڻي ته پيئنداسين رستي ۾ متان اڃ لڳي پوء. ڪٿي اسٽاپ ڪونهيس. اڇا، بغير اي سي واري آ. ڇت تي ويهڻو پوندو، ڇت تي. پوء دادو مان چڙهان وڃي، هتي ڪونه ايندي ڇا؟ هن ٻوڙي مان ڪنڍياسين يار. هتي ڪونه ايندي بس. ڪهڙي ڪنهن پرچي ڏي نه. پرچي ڏي، پرچي. ها تو وٽ ڪو سيٽ آهي يار؟ تڪڙو آهي، تنهن کان پوء هڪڙو آيو آهي گراهڪ، تون اڃا پوئتي لڳو پيو آهين، جيسين تاڻي منهنجو ميٽر شارٽ ڪري ڇڏيندو. هو چانهه پيئندي، ٿڌو پيئندي؟ نه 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 نه، مون کي اڄ ئي وڃڻو آهي، مون کي اڄ ئي وڃڻو آهي اڄوڪي تاريخ ۾. مون کي پرچي ڏي، مون کي پرچي ڏي، اڄوڪي تاريخ ۾ وڃڻو مون کي. سيٽ ڪانه ٿي ملي تنهنجي لاء. نه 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 نه، لوڪل گاڏي ۾ ڪونه ويندس، لوڪل گاڏي ۾ ڪونه. رڪشي ۾ ويندي؟ لوڪل ۾ اي سي واري هجي، اي سي واري گاڏي ۾ مون کي وڃڻو آهي ڪراچي. گهڻو ٽائيم کان پوء پڄي؟ ڏس، سيٽ ملي ڪانه ٿي. موبائل جو اتي ڀلي وائي فائي هجي، ان ۾ موبائل جو وائي فائي هجي ڀلي، هو ته ڇو ته سهولت آهي نه. رستي ۾ گهڻا ڪلاڪن جو رستو آهي؟ وائي فائي نه آهي ان ۾. گهڻا ڪلاڪن جو رستو آهي؟ 2.5 ڪلاڪ جو آهي. هل، 12 ڪلاڪ؟ ٻوڙي ۾ ڪڍياسين يار. 12 ڪلاڪ جو ڪو گاڏي ايڏو دير؟ هاڻي ڪيڏانهن وڃون اسان؟ هي ڪراچي هي آ 12 ڪلاڪ واري نه، ڇپا کاٽ وارو ڪنهن گڏهه گاڏي ته ڪونهي نه، بس جي ڪوچ جي ڪوچ. توکي ڪنهن موڪليو آ؟ نه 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 نه، رات ڪونه رهندس هتي بابا، مونکي وڃڻو آ. رات هتي رهون وري پوء؟ نه نه، وڃڻو آ مونکي، وڃڻو آ. رات رهڻ جو بندوبست ئي ڪونهي، توکي هتي ڪٿي سمهاريندو مان؟ هن پاسي ويهان؟ هتي صحيح، هتي صحيح آ. اڇا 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 اڇا، پوء ماني ٿا کارايو؟ هو پاڻ مون ڪانه سڄي ڏينهن کاڌي آهي، هن ڪٿان کارايانس؟ هي منهنجي وري گلي ۾. اها بس آئي آهي، اها ڪهڙي آئي آهي؟ هن ۾ وڃان هن بس ۾؟ اها پنهنجي ڪونهي، 4:30 لڳي ايندي. اها هتي بيهندي؟ ها، اها هتي بيهندي 4:30 لڳي. خراب ٿي وئي آهي؟ ها، اها خراب ٿي آهي. ٻي به خراب آهي. ۽ پاڻ خراب ٿي ويو، هاڻي تون اڳتي وڃ ته مان پنهنجو. ٻي به خراب آهي. توهان وٽ گاڏيون گهڻيون آهن؟ گاڏيون گهڻيون نه، هاڻي هن کي ڪير سمجهي؟ پاڻ لو سڀ خراب آهن، هڪڙي ٻه خراب آهي. تنهنجون ڳالهيون ٻڌائون پاڻ خراب ٿي ويو آهيان. نه نه، رستي ۾ گاڏي نه بيهي. رستي ۾ تو خبر آهي انسان آ، اسان کي دير به ٿي، رستي ۾ بيٺا هجون، هي گاڏي بيٺي آ، او سامهون ڏس ڪيئن بيٺي آ. ڳالهه ٻڌي نه، سڄو ڏينهن مون کي هتي نه ڪو پاڻي مليو، آئون ائين ويٺو آهيان، تنهن جاچ سنڀار لهن ئي ڪونه ٿا. هڪڙو تون ڪنڍيو آهين ته منهنجو فيوز ئي ته اڙائي ڇڏيان. هل، هي ٽائر واقعي مهانگا آهن، صحيح پيو چئين، گاڏي جا ٽائر مهانگا آهن. يار ٽائر مهانگا آهن، باقي ٽائر هجڻ به ضروري کپن، نيا ٽائر. ها، پوء آئون ان تي هلائيندم نه. نه، آئل ته لازمي، توهان ٽرانسپورٽ هلايو پيا، آئل ته بدلي ڪرڻو. کائيندم تڏهن آئل به ٿيندو نه. تنهن کان پوء هتي مليو ئي ڪجهه ڪونهي، رڳو هي ٽشو پيپر هڻي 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 تنهن کان پوء ختم ٿي ويو. تنهن کان پوء يار سڀني گاڏين جو آئل گڏ بدلي ڪندو آهين؟ الله. وڏو خرچ ايندو هوندو. ڀلا گهڻو پڙهيل آ؟ اهو آئل مهانگو. اهو آئل مهانگو آ. هن مڙ ۾ گڏياسي يار. اهو آئل مهانگو. تون پرچي ڏي نه. وڏا چوندا آهن نه ته خبر پوي ڏاڍي سان ته خبر پوي ڏاڍي سان ته گهڻا لٺ. او هوڏي ڏس هوڏي ڏس ڪيئن ماڻهو چڙهن پيا هوڏي ڏس. ابي. ڇت تي چڙهيون ڇت تي. ابي. ڏاڍي لٺ ٻه مٿا هوندا آهن هن مان ڦاٿوس. اي رڪشو ڪونه ٿو وڃي ڪراچي رڪشو. اڙي ها ها وڃي وڃي ٿو وڃي ٿو. آئون رڪشي تي ڪونه ويندس. ڀلا ان تي ويندي؟ ٺيڪ آ. هي ٽرڪ به هلي ٿي. اڙي تون 5 منٽ ماٺ ڪر مون کي سوچڻ ته ڏي مان ڪٿي پرچي ۾ آهي ڪونه ڪٿي تنهنجي ٽڪيٽ ڪڍيانس سڀ سيٽون بڪ لڳي پيون آهن. لکڻو ته لازمي پئي ٿو توهان کي حساب ڪتاب ڏيڻو پئي ٿو نه وري. هو هل ڙي رش ته ڪيڏي ٿي آ روڊن تي. ابو پر موٽر سائيڪل جي ڪا ڳالهه آهي نه موٽر سائيڪل جي. اڙي مون وارو موٽر سائيڪل بيٺو تي ڪاهي وڃ مون کي ٽڪيٽ نه ڏي ڪاهي وڃ بس توکي آيو. موٽر سائيڪل ڏکائي آهي واقعي صحيح ٿو چئين. هاڻي موٽر سائيڪل به ڏکيائي آهي ٻوڙي جي لاء وڃو به ڪهڙي پاسي وڃو. پر توهان جي گاڏين ۾ ڪا ڪجهه سهولت آهي يا ڪونهي؟ هي ٽشو کي ڇا ڪندس مان؟ مون ڪر مون ڪر. کارائڻ لاء ڪجهه گهران نه. مون پاڻ جليبي کاڌي آ هن کي وري ماني. او اها گاڏي آئي آ ان تي وڃان. وڃ وڃ. وڃان. وڃ بابا. اي هن گاڏي تي وڃان. بابا وڃ. ڇو نه وڃان؟ پنهنجي گاڏي تي ڏيو ڪونه ٿا ٻي گاڏي تي منع ٿا ڪيو. اري ڦاٿاسين يار. مان هن گاڏي تي ويندم. سٺو ته جان ڇٽي. بابا هاڻ گاڏي موڪل ٻوڙو ويو جان ڇٽي يار. منهنجي فيوز اڙائي ڇڏي. توکي ڇا ڳالهه ٻڌايان. لڳي وياسين. ٺيڪ آ مهرباني ڀاء.